سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. من محمد شکویی‌یم، همکاریم صدف کوروش‌نیا اتاق فرماندا. بوگونکو برنامه‌نی چرشنبه، 10 آبان 1402-نی تهیه و سیزه ارائه وئریریک. بوگونکو برنامه‌میزین موضوعو مراسم‌های گرامیداشت یاد جانباختگان، بیر خبر آرمیتانین مراسمی موردینده، اوندان سونرا اعتراضات نفت و وضعیت رویا ذاکری، دختر معترض به حجاب اجباری در تبریز. بونلار موضوعلاردیلار کی، بو گونلری برنامه‌میزده بونلارا باخاجاغیق. آمما اجازه وئرین، برنامه‌میزین اول قسمتینده گرک بیر دنه فیلمه باخاق. بو گونلری، دوننلری تولد جواد حیدری از جانباختگان انقلاب زن، زندگی، آزادی‌دیر. بیر سری دادخواه خانواده‌لر و اونون یولداشلاری بونو مراسم توتوبلار. باخاق فیلمه گؤرک، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، فیلمی گؤردونوز. بو، به حساب تولد جواد حیدری‌دیر. بیر سری خانواده‌های دادخواه گئدیبلر اونون مزارینین اوستونه. اونا گؤره بوندان علاوه آبانلا و آذرین آیی، کئچن آی، کئچن ایللر کی، بؤیوکلرین اعتراضلاری وار ایدی و چوخلارین قوربانلیقلاری، به حساب انقلاب زن، زندگی، آزادی وئریبدی. اونا گؤره تقریباً به طور متوسط هر گون بیر تا ایکی دنه مراسم مختلف، گرامیداشت، قیرخینجی سالگردی، بونلار به حساب برگزار ائدیرلر. بو اجازه وئرین گرک آرمیتانین موردوندان دا بیر خبر دئیک. الان آرمیتانین عکسینی گؤرورسونوز. آرمیتانی تانیرسینیز، بیلیرسینیز، بالاخره کی، بوندان قاباق جمهوری اسلامی بیله‌سینی رسماً اعلام ائله‌دی کی، اؤلدو. کل ماجرانی بیلیرسینیز، نمنه دختری دانش‌آموز در 16 یاشیندا معترض به حجاب اجباری ایدی. خوب، بونون برنامه‌سینده کی، خاکسپاری‌سینده جمهوری اسلامی سعی ائله‌دی، هئچ کسی قویما، ولی مردم گئتدیلر، جمهوری اسلامی حمله ائله‌دی و 16 نفر به حساب او عزیز آدام کی، گئتمیشدیلر و اونون مراسمینده حضور واردیلار، اونلاری دستگیر ائله‌ییبدی. الان کی، صاباحلاری پنجشنبه اولور، هفتم درگذشت آرمیتادیر، مردم و خانواده‌سی ایسته‌ییرلر مراسم و برنامه توتالار کی، نیروهای امنیتی جمهوری اسلامی خانواده‌سینه فشار گتیریبلر کی، مراسم به حساب گرک برگزار اولمایالار. دعوا، کشمکش، خانواده‌لر، مدافعان، به حساب انقلاب زن، زندگی، آزادی، خانواده‌های داد و مشخصاً خانواده‌ی آرمیتا و جمهوری اسلامی ادامه‌سی واردی. امیدوارم کی، او عزیزلر موفق اولالار به حساب برنامه وار کی، برنامه‌ریزی ائله‌ییبلر، بونون گرامیداشتینی یئددینجینی یا هفتمینی به حساب برگزار ائله‌ییرلر. او 16 نفری ده کی، دستگیر ائدیلمیش کی، دستگیر ائدیبلر، بو 16 نفری کی، مراسمده دستگیر ائدیبلر، فعلاً بیله‌لرینه اتهام اقدام علیه امنیت ملی طبق معمول کی، همیشه وورورلار، بیر سری‌سینه وثیقه قویورلار و بونلاری او جور کی دئییرلر، مثلاً قراردی احضارنامه‌ی دادگاه انقلاب جمهوری اسلامی به حساب اللرینه یئتیشر و گرک اؤزلرینجه ده. بو دا او بخش فشارلاردیر کی، جمهوری اسلامی کلاً جانباختگان، خانواده‌لر و خانواده‌های دادخواه، به ویژه الان کی، گئدیر سالگرد آبانا دا یوخون اولور. یعنی ایکی هفته‌دن سونرا سالگرد اعتراضات آبان 1398-ه یئتیشیر. خانواده‌های دادخواه آبان، خانواده‌های دادخواه انقلاب زن، زندگی، آزادی مختلف برنامه‌لر بو مناسبته به حساب دستورلاری اولور کی، حکومت ده سعی ائله‌ییر قاباقلاریندا دایانا و اجازه وئرمه‌یه. آمما گئدک برنامه‌میزین بخش دومونا، ایکینجی قسمتینه، رویا ذاکری. الان سیز رویا ذاکری‌نین عکسینی گؤرورسونوز. خوب، سیز حتماً خبری ائشیتمیسینیز. 23 مهر ماهدا تبریزده، خیابان منجم تبریزده بیر دنه فیلم منتشر اولدو کی، رویا ذاکرینی گؤستریردی. بدون حجاب اوتوروب یئرده و شعار وئریر: «مرگ بر خامنه‌ای، نفرت از شما، نفرت دارم.» و ها، کل ماجرا بو ایدی کی، رویا یولداشلاری ایله مرکز خریدی کی، او منطقه‌ده واردی، گئدیرلر خریده، ائشیگه چیخاندان سونرا عوامل، آمران امر به معروف یا حجاببان نهی از منکر جمهوری اسلامی تذکر وئریرلر و بونو وورورلار. ییخیلیر یئره، به حساب اوتورور اورادا اعتراض ائدیر. اوندان سونرا بونون یولداشلاری چکیرلر، گلیرلر، او جور کی، فیلمده گؤرورسونوز، اوتوروبدو وسط خیاباندا و مردم دور و برینده واردیلار و شعار وئریر علیه جمهوری اسلامی. خوب، طبیعی جمهوری اسلامی بونا منده واکنش نشان وئردی و رویانی توتدولار. رویانی توتدولار، آپاردیلار، سالدیلار زیندانا. طبق معمول همیشه‌دیر کی، اتهام اختلالات روانی، مریضی روانی، سابقه‌ی مریضی، پرونده کی، سازی کی، جمهوری اسلامی کلاً بونو دئییر. ولی الان آخرین خبر بو موردده بودور کی، رویانی اتهام عدم تعادل روانی ووروبلار بیله‌سینه جمهوری اسلامی و مرکز نگهداری، در واقع شکنجه‌گاه او آداملار کی، جمهوری اسلامی شکنجه ائله‌ییر، روانی، روحی ائله مرکز روانی تبریزده به حساب اورادا بستری‌دیر و ممنوع الملاقاتدیر. بو آخرین خبردیر کی، حساب رویانین موردوندادیر. آمما رویا کیمدیر؟ رویا 31 یاشی واردی. فارغ التحصیل کارشناسی ارشد کامپیوتر ایدی. اعتراضات زن، زندگی، آزادی‌دا کئچن ایلده وار ایدی. کئچن ایلده بیله‌سین توتدولار، 2 هفته زینداندا ایدی و او زامانلار کی، به حساب او انقلاب زن، زندگی، آزادی ایدی، یادیزدا جمهوری اسلامی توتوردو و معترضلرله چوخ وحشیانه برخورد ائدیردی. او زامانلار کی، به حساب بیله‌سین توتدولار زیندانا، ضررله بیله‌سینه اتهام روانی ووردولار. ولی خوشبختانه زینداندان آزاد اولدو. آزاد اولدو و یئنه ده قاریشدی اعتراضلارا. الان جمهوری اسلامی بو بهانه ایله کی، به حساب، بو رویانین اختلال روانی‌سی واردی، مراجعه ائدیر بونون او بیریسی به حساب پرونده‌سینه کی، بیلدیرلری بیله‌سینه به حساب دوزلتمیش. بالاخره مردم شهر تبریز و آذربایجان منطقه‌سینده کلاً بیله و تمام ایراندا بونلار پرونده‌سازلیغی کی، جمهوری اسلامی ائله‌ییر. جمهوری اسلامی بیر دنه کثیف سیاستی بودور. علاوه بر زندان و اعدامینا، پرونده‌سازی‌های جعلی و تلاش بو کی، به حساب سعی ائله، به ویژه او یئرده کی، معترضلر آروادلاردیلار. مهسانین موردوندا دئییرلر مریضی، نیکانین موردوندا دئییرلر مریضی، سارینانین موردوندا دئییرلر تعادل روانی. یعنی تمامی او جاوانلار کی، به حساب دئییرلر، به حساب بونلارین هامیسینی اوتوماتیک پرونده‌یه به حساب بونو وورور. بلی، بیلیریک کی، مسئله بو دئییل. جمهوری اسلامی انقلاب زن، زندگی، آزادی بؤیوکلرین ضربه‌نی یئییبدیر. بؤیوکلرین ضربه‌نی یئییب. بو نسل جوانی کی، ایندی جمهوری اسلامی کئچن ایل بیله‌لر یوزلر نفرینی اؤلدوردو، مینلر نفرینی توتدو و الان مینلر نفر به حساب نسل جوان یا دهه‌ی 80لار کی، علیه حجاب به حساب گلیبلر خیابانا. رویا دا بیر دنه بولادیر. رویا دا حدیثین تایی، رویا دا آیلارین تایی. او قهرمان قیزلاردیلار کی، او منطقه‌ده سمبول آزادگی، سمبول به حساب بو کی، اعتراض، مخالفت علیه حجاب اجباری‌دیر. جمهوری اسلامی سعی ائله‌ییر بونلار کی، امنیتی و روانی وورا، دئیه کی، مسئله بو جوردور. ولی خوشبختانه مردم ده بونو بیلیرلر. مسئله بو دئییل. رویا ذاکری معترض حجاب اجباری‌دیر. گرک آزاد اولا، اعتراض بونون حقی‌دیر. اونا گؤره مهمدور. نئچه دنه نقطه‌نی تبریزده و آذربایجانین شهرلرینده بو. عینی آرمیتا، نیکا و سارینا کیمی. باید گرک شعارنویسی ائله‌یک. گرک یازاق، اسمش را فریاد بزن، عکسین را خیابانلاردا یازاق. فراموشت نمی‌کنیم، به یادت هستیم. به راهت ادامه ده. مجموعه به حساب تجربه‌لر ده کی، بو بیر ایلین ایچینده انقلاب زن، زندگی، آزادی، به ویژه نسل جوان گرک. مختلف کمپینلر دنیای مجازی‌ده، توییتر، شبکه‌ی ایکس‌ده و اینستاگرامدا حتماً اونلاردا شرکت ائله‌یین. حتماً رویانین عکسینی شیر ائله‌یین، یازین کی، گرک آزاد اولا. و ها، بونلار مجموعه اقداماتدیر. بیر دنه آیری بیر جبهه‌ی جنگیرلر کی، جمهوری اسلامی‌نین علیهینه ادامه‌سی واردیر. در حال امیدواریق کی، و ها، هامیدان مهمدور کی، رویا به حساب تئزلیکله اورادان گرک تحلیل آزاد اولا، آزاد اولا و سلامتی جسمی‌سینی تاپا و یئنه ده قاریشا به حساب صف اعتراض و مبارزه. رویا حدیثین یانیندا، آیلارین یانیندا سمبول‌های به حساب آروادلاردیلار کی، او منطقه‌ده دئدیگیم کیمی علیه حجاب اجباری سمبول‌های انقلاب زن، زندگی، آزادی‌دیرلار غربی مملکتده. بونلاری گرک یادیمیزدان چیخارتمایاق، گرک دئیک کی، بیز واریدیق، بیز واریق و بونلارین یوللارینی ادامه وئریریک. خوب، بو رویانین موردینده گلن برنامه‌لرده حتماً اگر تزه‌ترین خبریمیز بو مورد اولسا، حتماً سیزین اطلاعینیزا یئتیره‌جک. آمما اول برنامه‌ده دئدیک، اعتراضات کارگران نفت، الان سیز بیر سری عکسلر گؤرورسونوز. بو عکسلر بو گونلریدیر. اگر اشتباه ائله‌مه‌یم، عکسین ده اوستونده یازمیشیق کی، چهارشنبه، 10 آبان 1402. خوب، بیر هفته بوندان قاباقدیر کی، کارگران رسمی وزارت نفت شاغل در شرکت بهره‌برداری نفت و گاز آقاجاری. بیر دنه بؤیوک شرکتدیر، بونلار پیشقدم بو اعتصاب و اعتراض اولوبلار. اونون یانیندا آیری مناطق نفت، از جمله جزیره‌ی خارک، پتروشیمی آبادان، پالایشگاه و بو گونلری ده آیری شرکت‌های حفاری، فلات قاره، اونلار کی، ایستگاه‌های نفتده به حساب ایشله‌ییرلر، اونلار دا اعتصابا قاریشیرلار. بو بؤیوکلرین اعتصابدیر کی، تقریباً بو 25-26 ایلین ایچینده کارگران رسمی نفت به حساب گلیبلر میدانا. کئچن برنامه‌لرده ده بیز دانیشمیشیق، اهمیت بو اعتصاب نمنه‌دیر و بو کارگران نفتین نه جایگاهی واردیر. ایستکلری کی، بو کارگرلر مطرح ائدیرلر، بونلارین خواستلاری بودور: حذف کامل سقف حقوق، حذف محدودیت حق سنوات بازنشستگی، پرداخت معوقات بازمانده از سال‌های قبل، اجرای کامل مادهٔ 10 و افزایش حقوق و رفت و آمد، ایاب و ذهاب و محل اسکان، بیمه. بونلار عمدتاً خواسته‌لاردیلار کی، بو کارگرلر مطرح ائدیبلر. خوب، کارگران نفت، کارگران پیمانی، پتروشیمی‌لر علی‌العموم بو کئچن ایل ایچینده دفعه‌لر اعتصاب ائدیبلر، کارگران به‌ویژه پیمانی. الان بورادا کی، کارگران رسمی نفت گلیر کی، بؤیوکلرین و متشکل‌لرین بخش صنعت نفتده کی، به حساب تا حدودی به حساب اهرم‌های اقتصادی و فشار اللرینده واردیلار. مهمدور کی، بونلار کارگران پیمانی‌دان، کارگران قرارداددان و کارگران موقت‌دن حمایت ائدیرلر و شعار به حساب بو کی، هامی کارگرلر بیردیلر، هامیسی گرک ال اله و علیه کارفرمایالار، علیه حکومتین قاچاقچی و دزد باندلاری کی، او منطقه‌ده واردیر، از جمله قرارگاه خاتم کی، بیر بخشی به حساب کارفرمای بونلاردیر، بونلارین قاباغیندا دایانیرلار و اؤز خواسته‌لرینی تحویل ائدیرلر. اونا گؤره بو اعتصابین ادامه‌سی واردیر. کمپین دفاع از آزادی کارگران زندانی فریدم نو و حزب کمونیست کارگری ایران بو مناسبته گؤره بو اعتصاب کی باشلانیبدیر، به حساب بو هفته، تازه گلن هفته‌دن کی باشلاییب، بیر سری فراخوان‌های اجتماعات و اعتراضات فراتر قراردیر خارج کشورده بو مبارزاتی به حساب بو کی تجمعات برگزار اولورلار و دونیایا دئیک کی، کارگران نفت بیر دفعه ده گلیبلر و دونیا گرک متوجه اولور کی، به حساب کارگران نفت نه ائدیرلر و جایگاهلاری نه‌دیر ایرانین اقتصادیندا و بو طرفده به حساب برنامه و آکسیونلاری، به حساب حزب کمونیست کارگری ایرانین الینده وار کی، بیز گلن برنامه‌لرده به محض اینکه بونلار برگزار اولدولار، حتماً ده. یعنی آیری مسئله بورادا مهمدور کی، تمام تشکل‌های کارگری کی واردی او جامعه‌ده، بازنشستگان، معلمان، اتحادیه‌های صنفی، انجمن‌های صنفی، بونلارین هامیسی دا تدارکی بو گؤره بیر موضوع حمایت از بو کارگرلر و بونلارین خواسته‌لاریندان، از جمله قراردادلار، حقوقلار، بیمه و بازنشسته‌لر سعی ائله‌یه بیر دنه جنبش همگانی کارگران یا طبقهٔ کارگر، بؤیوکلرین قدرت گله وسطه کی، بونو تحمیل ائله‌یه جمهوری اسلامی‌یه. بو امیدله کی، بو کارگران نفتین اعتراضلارا تمامی بخشلردن موفق اولا و بو وضعیتده کی، الان جامعه‌ده واردیر، بو اؤزو امید گتیرر به حساب بو کی، آیری قسمت‌های جامعه کی، بلی، کار شدنی است، به قول فارسی، اعتراض و ادامه دارد. خوب، یاواش-یاواش بیز برنامه‌میزین آخیرینا یئتیشیریک. برنامه طبق معمول هر هفته رو، چونکی امکانیمیز واردی، برنامهٔ روزشمار انقلاب واریمیز. روزشمار انقلاب باخاجاغیق کی، 10 آبان 1401-ده نه اتفاقلار دوشوبدور. بوگونکو برنامه‌میزده اوچ دنه، دؤرد دنه فیلم، اوچ دنه فیلم انتخاب ائله‌میشیک. بونا خاطر کی، گئدیریک یاواش-یاواش به حساب بیر ایل بوندان قاباق، آبانین یاریسیندان سونرا جمهوری اسلامی باشلادی به حساب مدرسه‌لر حملات شیمیایی ائله‌یه و اعتراضلار کی، مدارس به حساب او زامان دا واردی مدرسه‌لرده. بو ایکیسی مدرسه‌لرین موردوندادیر و بیری ده دانشگاهلارین موردوندادیر کی، بو کی، علی‌العموم جامعه، دانشجو، معلم، هامیسی ال اله جامعه‌ده واردیر. بیر ایل بوندان قاباق، 10 آبان 1401-ده 28 دنه شهرده تجمع، اعتراض، اعتراضات خیابانی، بو اوت وورماق سمبول‌های حکومتی، به زیر کشیدن بنرهای حکومتی، قاسم سلیمانی و اراذل اوباش حکومت. بونو توضیح وئریرم کی، بالاخره بو انقلاب گلیب، اورایا کی گلیبدی، بیر ایل بوندان قاباق، مسیر تکوین و تکامل نه ایدی؟ شعارلار نه جوردور؟ فیلملر اؤزلری قویار کی، و به‌ویژه آروادلارین و محصل‌لرین نقشی بو اعتراضدا. بو، منیم صحبتیمدن سونرا سیز فیلملره باخاجاقسینیز و برنامه‌میز قورتاراجاقدیر. بورادا من محمد ایشکویی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن. وار، وار.